سائين منهنجا ها نه جاني ٿورو ڪم هيو ائين ڪم سان ويو هوم نڪري ٿورو ها نه جاني هاڻي ائين منهنجا سائين ڪو مسئلو ئي ناهي اهڙي ڪا ڳالهه ئي ناهي نه انشاء الله شام نه ته ٻئي ڏينهن اچي ويندس مان ڪو مسئلو ناهي پر سڀاڻ ڪهڙي پري آ جاني سڀاڻي يقين ڪر سهڻا سائين مان سڀاڻي اچي ويندس. اڙي ڇا آهي هتي ڇا ٿو ڪرين؟ ڇا آهي؟ هتي ڇو ويٺو آهين جي؟ پوء ڇو هتي جا خريد ڪيو آهي جا؟ پارڪ ۾ ويٺو آهيان بابا تون به ويٺو آهين مان به ويٺو آهيان. اڙي مان پرسنل ٿو ڳالهايان ڪنهن سان ڳالهايان تون منهنجي ڀر ۾ ويٺو آهين هوڏي ويهه نه وڃي نڀاڳا. بابا هي ڇا تون خريد ڪيو آهي ڇا؟ ها جاني هي واندو آهي هڪڙو اچي منهنجي ڀرسان ويهي رهيو آهي سڀ منهنجون ڳالهيون ٿو ٻڌين نڀاڳي ۾ بيهي هڪڙو منٽ هولڊ ڪجو هولڊ ڪجو هولڊ ڪجو هڪڙو منٽ پادر پادر ٿو ڪرين اڙي پوء سڄو پارڪ پيو آهي هوڏي ويهه وڃي هتي منهنجي ڀرسان ڇو ٿو ويهين؟ بابا منع آهي ڇا پارڪ ۾ جاٿي به ويهه تون به ويهين ٿو مان به ويهان ٿو تون ويٺو آهين مان به ويٺو آهيان. الائي يار هي جاني ڪو چريو آ الائي پاڳل آ سمجهه ۾ ڳالهه نٿي اچي اهڙا اهڙا ماڻهو مٿي ۾ ٽڪرجي ٿا وڃن مولا جو قسم بس ڇا ٻڌايانء نڀاڳو آ بس هتو اٿان ٿو مان ٻئي هنڌ ٿو وڃان نڀاڳي سان ڪير ڳالهائي. نڀاڳي چنڊ چنڊ اچي پارڪ ۾ ڪريا پيا آهن ڳالهائين ٿا مڙس اڄ هن جو هتي ويهڻ ڇڏيندم صفا ڇڏائيندومانس. ها يار بس جاني ڇا ڪيون بس هڪڙو بي سرو جي ٽڪريو آ سڄي پارڪ ۾ وڃون ته وڃون ڪاڏي. چيومانس يار پري ٿي پري ٿي وي پري ٿي وي نڀاڳو پچر ئي نه پيو ڇڏي. ها ٻيو ٻڌايو. اڇا ڪڏهن آ سک؟ هي جيڪو مٿيون سومر ايندو انهي تي سک آهي. اڇا هلو ٺيڪ آ ڪو مسئلو ناهي الله خير ڪندو. وري هي نڀاڳو اچي پاسي ۾ ڀرسان صفا ويهي ٿو رهي چي جاني مان ڇا ڪيان. اڙي ڇا آهي مرضي تنهنجي ڀلا تون ڪير آن جوڳي آن باگڙي آن آهين ڪير نڀاڳا. اڙي ڳالهه ته ٻڌ ڀلا هي پارڪ گورنمينٽ ٺهرايو آ يا تو ٺهرايو آ؟ گورنمينٽ ٺهرايو آ. پوء تون به ويٺو آهين مان به ويهان ٿو توسان. اڙي يار مان اهو نٿو چوان توکي ته هي مان ٺارايو آهي پارڪ. منهنجو چوڻ جو مقصد اهو آهي تون پري ٿي ويهه ني بابا. مان ڳالهايان ٿو پيو ڪنهن ماڻهوء سان. بابا پري ويٺو آهيان مان. يار جاتي مان ويهان ٿو پاسو ڏئي ٿو ويهين اچي. بابا چڪ ٿو پوائين ڇا؟ چڪ ڇا ڪتو آهيان ڇا چڪ پائيندين. بابا ڇو چڪ پائيندو آهين ڪتو ڇو آهين. پوء باقي هاڻي اٿڻ جي ڪر جا هروڀرو کان وجهان نه مٿي ۾ ڌوڙ وري. اڙي هل هل. ها نه نه سائين اهڙو مسئلو ناهي ڪو مڙئي هڪڙو آهي مون کي ته ائين منٽل ٿو لڳي مڙئي چوت قسم جو ماڻهو ٿو لڳي هاڻي ڇا ڪيون بس مڙئي هلائڻو آهي ڪم کي جاني ها پچر منهنجي نه ڇڏيندين تون نه. بابا ڇا جي پچر آ کي چوان توکي چنبڙيو پيو آهيان ڇا. يار خدا جي مار پوي هي ڪيڏو پارڪ آ وڃي ڪنهن ٻي بينچ تي ويهه پارڪ ۾ ويهه جاتي مان ٿو ويهان اتي اچي چپ ڪري ائين لوسي ڪتي وانگي پڇ لٽڪائي ويهي ٿو رهين. بابا ويٺو آهيان مان تون به ويٺو آهين ويٺو رهه. يار ها منهنجا سائين ڇا ڪيون ڀلا. ها بس هڪڙو لوگهو ماڻهو آ الائي ڇا جي ڪري ڪڍ لڳو آ جاتي وڃي مان ويهان ٿو پويون اچي لوسي ڪتي وانگي پڇ لٽڪائي لٽڪائي اچي ڀر وٽ ويهي ٿو رهي. ها پادر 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 ڪري ٿو ها بس بس يار ڇا ڪيان جاني ها نه نه ڪم ٿي ويندو انشاء الله الله خير ڪري تنهنجو حڪم آ پرين. پادر پادر اڄ ته ڇڏڻو ناهي ڇو ته واندا واندا ويٺا آهن پيا ڪاٿي ڇڏيانس. ها جاني ٻيو ته خير آ ني ها تون پنهنجو حال ٻڌاء طبيعت ڪيئن آ. طبيعت صحيح آ؟ ضرور هاڻي سڪ جاني توکي لڳي ٿي اسان کي به ته لڳي هوندي نه اها ڳالهه ناهي سڪ ته مون کي به لڳي آ پر هاڻي ٽائيم ملي ني توڏي اچان باقي ٻه چار ڏينهن ٿورو ٿورو صبر ڪر انشاء الله انشاء الله مان اچي ويندم پوء انشاء الله ڪنداسين نه منهنجا سائين تنهنجو حڪم آ نه نه ٺلا واعدا ڇو پڪو واعدو آ پٿر تي ليڪ. ها مسٽر عاشق جو واعدو توکي خبر ناهي پٿر تي ليڪ هوندو آ پٿر تي ليڪ. اڙي ته به نٿو مڙين. اڙي مان انهي جي ڪري چوان ٿو تون ڳالهائين ڪنهن سان ٿو. اڇا ڳالهايان ڪنهن سان ٿو. ها. ڇو ري توکي ٻڌايان مان ڪنهن سان ٿو ڳالهايان. جيڪي تقرير ڪندو ٿو اچي. تون ائين نه مڙندين عزت ۾. توکي اهڙي چئي چئي بيٺو آهيان. نڀاڳا ڪنهن جاء جا رول، يڪو اسان جون ڳالهيون ٻوليون به ٻڌندو اچي. نڀاڳا!